معجزه‌یٚ عروسی میأن. سومین روز قانایٚ جلیلٚ میأن عروسی بو و عیسی مارم اویه ایسه‌بو. عیسی و اونٚ شاگردأنم به عروسی دعوت بوبوسته‌بید. وختی کی شراب تمام بوسته، عیسی مار عیسای بوگفته: اشأن ده شراب نأریدی. عیسی اونَ بوگفته: بانو، مرَ چی به ا کارأن؟ می وخت هنوز فنرسه. اونٚ مار پیشخدمتأنَ بوگفته: هر چی شمره گه بوکونید. اویه شیشتأ خمره‌یٚ سنگی نهه‌بو کی برای رسمٚ تطهیرٚ یهودیأن بکار امویی و هر کدام ظرفیتٚ دو یا سه‌تأ پیمانه‌یی دأشتی. عیسی خدمتکارأنَ بوگفته: ا خمره‌یأنَ از آب پورَ کونید. پس اوشأنَ لبالب پورَ کودیدی. بعداً اوشأنَ بوگفته: الأن ایپچه از اون اوسنید و صاحبٚ مجلسٚ ره ببرید. اوشأنم هوطو بوکودیدی. صاحبٚ مجلس نأنستی کی اونَ از کویه بأوردیدی، ولی خدمتکارأنی کی اونَ اوسده بید دأنستیدی. او وخت آبی کی شراب بوبوسته‌بو بیچیشته دامادَ دوخوأده و اونَ بوگفته: همه اول شرابٚ نابَ اوریدی و پذیرایی کونیدی و وختی مهمانأن مستَ بیدی، بعداً شرابٚ ارزانترَ اوریدی. اما تو شرابٚ نابَ تا ا لحظه بدأشتی. اطویی عیسی خو اولین معجزه‌یَ قانایٚ جلیلٚ میأن انجام بده و خو جلالَ نیشأن بده و اونٚ شاگردأن به اون ایمأن بأوردیدی. بعد از اون خو مار و خو برأرأن و شاگردأنٚ امرأ به کفرناحوم بوشو و چند روزی‌یه در اویه بیسه‌ییدی.